السلام عليكم الاخوان. بونسوار توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي نتاع غدا. غيكون في رينيون ان كورس 4 ا 14h15 ديمونش لو 19 سبتمبر. رينيون ان كورس 4 60,000 ديال الاورو ديبارا لوتوستار كورس اوروبيان في باري فانسن. دونك قبل ما كومونسيو هاد الكينتي ندوي بالنسبه للعب تاع اليوم. اللعب تاع اليوم في 8 طوال كاين البونيس 3 داك 10 ثقيل ما عندناش بعد ما خدمنا بزاف جبدناه. بالنسبه لصحاب الساويات ما شتو والو، فرقنا عليهم بجوج ساوات، فرقنا البونيس. دونك و كانوا هادو بالنسبه للعب اللي لعبنا اليوم. كاين تريو فريون 4 كورس 8 7 اكس اكس 1 2 3 4. دونك جات 7 3 1 و جوج دار 4. كل ما داك تروا كان يخلص شويه، كان تريو زوين. الواحد كان طوكار والجوج تا هو كان مزيان، تروا كان فافوري. دونك ما صعبش الحظ فيه، مي راه مشدود. و هاد الجيمري فريون ان كورس 5 دونك ب 240 درهم تا هو مشدود. هادشي اللي عطا الله اليوم. On commence notre quintet de demain avec le numéro 1, c'est Guérande, l'entraîneur Gods, le jockey c'est Rochard, distancé 5e, 3e, 6e, distancé 4e. Donc, بالنسبة لهاد العود ما تيديرش l'autostar, automatiquement le numéro 1 c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Zant Bred, l'entraîneur Kyotola, le jockey c'est Ménopole, déféré des 4, femelle à 2 saisons, 5e, 6e, 1er, 2e et 9e في لاميزيك نتاعو. دونك هنا 2700 متر في كورس اوروبيان دار معاهم 5e مع ادلين. جا هنا نون باردون هنا 2100 في باري فانسن. دونك داير فيها احسن كرونو عنده فيها دقيقة و11 و5، دقيقة و11 و5. غنديرو ليه مقارنة مع الكاتيجوري نتاع الكينتي ديال غدا ونشوفو هاد الجوج. باقي حاليا ما قتلناه ما خديناه، تنشوفو الكينتي كومون سا سباس، حيت مشيت معاكم هذا الكوس الاول. دونك ركزو. Et on continue avec le numéro 3, c'est Gagnon Mézéloise. Donc l'entraîneur c'est Belouche, le jockey c'est Alexis Abrevard, premier distancé, premier 5e. Donc 2700 2150 on gagne. يعني عاود كيدير لوتوستار. مشكل عنده غدا اول مره غيدير الفانسن رقم 3 يتلعب وغنلعبو لكم كطوكار. دونك لو نيميرو 3 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 4. هذاك الجوج تا الاخر وغادي نرجع ليه ونقول لكم واش غنلعبوا ولا لا. Donc le numéro 4 c'est Ghali Descotiers, l'entraîneur de Valdestin Théo, le même entraîneur, le même driver. déféré des 4 9e 2e 6e في لا ميزيك نتاعو. كتبقى عنده واحد بريمي 2e. دونك ما خسر مع حتى شي واحد، خسر مع غانيون ديال بيلوش عفوا في لا لين ديالو اللي هو الطروا، وغادي ناخدو ك tocard. Donc le numéro 4 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 5, c'est Fleka Loka Xelo, l'entraîneur T20, le jockey c'est Christian Devaldistin, premier 5e 8e 0-0 في la musique نتاعو. Donc Autostar ما كاينش، كاين 2660 19 ديال الاورو، 19000 ديال الاورو. دونك هاد الخمسة حتى هو غادي نخليوه دو كوتي حتى نساليو لا كورس ونرجعو. Et on continue avec le numéro 6, c'est Favorit Darling, 3e 4e 3e premier. Donc l'entraînement ديال Y Derio, le même entraîneur, le même driver. حتى هو هنا باري فانسن 2700 داير 2150. دونك عاود ما عندوش مشكل في لوتوستار. غادي ناخد لكم لو نيميرو 6 كا فافوري نيت، تا هو سميتو فافوري. Et on continue avec le numéro 7, c'est Grande Prêtresse, l'entraîneur Les Blondes, le jockey c'est Franck Locano, arrêté 3e, premier
دوزيام تروازيام تقريبا 3 موا ما جاريش 3 شهور. دونك اون غاني سواسي غالب غيراند هنا غانغونت. دونك هاد الكاتيجوري لي تغلبها راها مزيانة. و في الباري فانسن عندو في لوتوستار دقيقة و 12 و جوج. دونك بعيد على الجوج اوتوماتيكمون سي مور. دونك لو نيميرو 7 سي مور. Et on continue avec le numéro 8, c'est Aura SL, l'entraîneur Jean-Michel Bazir, le même entraîneur, le même driver, déféré des 4, distancé premier, deuxième et troisième, donc 2100 mètres, عنده دقيقة و 11 و 9. الجوج راه كيبقى صراحة أحسن منو، مي غادي ناخد الويت كأوتسايدر. دونك لو نيميرو 8 سي ان اوتسايدر بور موا. et le numéro 2 تا هو غادي ناخدو كأوتسايدر. الجوج باش نفريوها معاه حنا خديناه كأوتسايدر حدا البازير. Et on continue avec le numéro 9, c'est Fougue des Dollars. L'entraîneur c'est Roger. Le driver David Thomas, déféré des 4, femelle à décision à des courses des femelles. Donc distance est 3e, 7e, 3e, 5e et 2e في لا ميزيك نتاعو. هنا خاسر في لا لين ديال داير عليه 7e في اونغاين سواسي كان سيرمير. دونك في باري فانسن دقيقة و 14 كيبقى بعيد اوتوماتيكمون لو نيميرو 9 سي مور. Et on continue avec le numéro 10, Folie de Holly. Donc l'entraîneur Leblanc, le jockey Guillermini, distancé 3e, 12e, distancé 4e, 4e في لا ميزيك نتاعو. عندو النمرة 10 كيبان ليا في لوطوستار مزيان. هنا عندو دقيقة و 12 و 1. دونك بينو وبين البازير شوية صراحة. لو نيميرو 10 لعبو كطوكار غدا. دونك لو نيميرو 10 كآخر طوكار عندي حساب النمرة 10 مي خصو يتلعب. Et on continue avec le numéro 11, c'est Adeline, l'entraîneur Soleil, le jockey c'est Franck Nivar, déféré des 4, 2e, 6e, 6e, 4e et 2e. دونك بالنسبة للمزايا والخصائص نتاعو 2700 2150 ما جاش فيها اي 2150 توجور. هنا خاسر مع بازير وغادي بعيد تقريبا فحالو فحال الكرونو ديال العشرة. دونك تا هو على حساب هو النمرة 11 غادي ناخدو كأوتسايدر. دونك لو نيميرو 11 c'est un outsider pour moi. Et on continue avec le numéro 2, c'est Asics Girl Park. Donc elle n'est pas déféré. L'entraîneur Kyoto là le même entraîneur le même driver 116 jours ما جرى يعني 116 اليوم. كتبقى عنده 6e 3e 3e و 2e كيبقى براني كنظن غدا جاي يطلق رجلو معاهم اوتوماتيكمون لو نيميرو 12 سي مور عفوا. دونك لو نيميرو 12 سي مور. لقيت واحد تا هو العود لونترينور ديالو كيوتو لا لي هو الجوج. دونك الجوج خديناه و 12 قتلناه. Et on continue avec le numéro 13, c'est Arg Began, l'entraîneur Svas Tid, le jockey Matteo Abrevard. Donc براني كتبقى عنده premier 4e distancé 3e 5e في لا ميزيك نتاعو. دونك صراحة كعود براني ما بعيداش عليه لوطوستار ما عندي عليه حتى شي معلومات. دونك خصو يتلعب وغادي نلعبو غدا كفافوري. Donc le numéro 13 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 14, c'est terminé. هاد الكينتي ديالنا اللي هو صعيب بزاف ديما كورس اوروبيان كتجي صعيبة. دونك غايا دوكسيجين لا فامي اوكسيجين. l'entraîneur Rafigo, le jockey Jean-Philippe Monclin, premier 4e 9e 5e في لا ميزيك نتاعو 2800. هنا خاسر مع غانيون وهنا خاسر مع جراند بي توجور كيخسر في لوطوستار. دونك غدا نمرة 14 كيبقى غانيون
احسن منه اللي هو طلوة راحنا خديناه. دونك اوتوماتيكمون لو نيميرو 14 سي مور. قال لنا هنا الاخوان 5 لي قلت لكم غادي نرجعو ليه. دونك 19 ديال الاورو، 59 الف ديال الاورو دار 5 و 24 الف دار 8. دونك صراحة كيبقى عاود مكمل الا بغا يجي وصافي اوتوماتيكمون غادي نقتلو. باش نخلي 8 نوي مراسبين فافوري اوتسايدر طوكار. هاد المرة ما عندناش اتونسيون. دونك ما بقى ليا نقول لكم كان معكم جروب اون لي كينتي. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس اي ا توت اي ميرسي. الله يعاونكم الاخوان.